ابا چے حال ایں؟ شکر ایں ابا، منی چو حال کتو اتکے۔ آو ابا، ابا الحمد راشن ہستے کہ نہیں؟ راشن من چو کجے؟ اے مہنگائی ءَ تو چار چیزو کا آورتگا وی و کٹتا۔ راشن نے؟ انا من چو راشن کجے؟ ابا ما ارادہ کتا ما روں گوادرا کارا۔ گوادرا منی چو کارا روئے؟ آو ابا گوادرا روں کارا۔ بلے منی چو کار و شریں۔ جی ابا۔ بیکاری ءَ مرچی باندا و نہ بی۔ آو ابا۔ او چمداری و کچکا سگتا۔ آو۔ انی کس کسی واسطہ نہ کن منی چو۔ ہر کس وتی واسطہ وت محنت بکن وتارا بنائینی۔ آو۔ نی تو کہ گوشے من کارا رواں من چو اللہ تی مدد تے۔ جی ابا۔ تو کدی روئے منی چو؟ ابا مرچی موشا درکایاں ما۔ منا بچکے سنگتے 2000 کلدار من دا۔ بلے۔ بس کرایہ ما پگ گپتاں بدل کتاں۔ آو۔ نی منی ارادہ مرچی درکایاں ٹیم نی بے وقت ایں۔ شری منی چو اللہ تی مدد تے۔ شریں ابا گڑا۔ انی تو من چو گد مدا بند رواں۔ شری منی چو وشیں، اللہ تی مدد با منی چو۔ شری ابا گڑا۔ اللہ وت منی چو۔ ابا گد منی ہمے لوگا ہے نا؟ منی چو، آو منی چو ہمدا ہے۔ ابا، گڑا ما رواں۔ روئے منی چو تو؟ آو ابا۔ اللہ تی مدد با منی چو۔ شریں گڑا ابا۔ وشیں منی چو، وشیں۔ اللہ تی کارا شر بکن۔ شریں گڑا ابا۔ من چو، وتی حیال چارگا بکن منی چو۔ انشاءاللہ۔ اللہ پاک منی چکا و روزی بدا۔ 20000 تو پنجاہی گے۔ باریں ہوٹل ءَ چائے چچکیں۔ حالا ہی نا۔ بار والا، ہو گیا بار والا۔ ایک چائے کی، ایک نہیں کیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی حال ہے؟ سیٹھ، ما کارا اتکیں، ما کارا بدا۔ کارا اتکے، کار بندو نہیں، گٹانی وقت کے بند ہیں۔ روچے ٹپے لگی، روچے نہ لگی، انو ہفتگی ہفتے کپی، گٹانی بند ہیں، سروس گاڑی ماڑی نہیں آیا، سروس ٹیم نو بند کتا۔ نزاناں سیٹھ، منا کارا بدر، ما توڑے کار کنا، جاگہ روپاں اچی کنا۔ تو بلکہ ہو سکتا ہے کار میں کنگا کنے، گٹانی بند ہیں۔ تو گٹانی بند ما انشاءاللہ تی گڑا حال احوال کنا، انو فی الحال گٹانی بند ہیں۔ دل کار نہیں۔ انو انا نا، کٹانی سر کاروبار ہے، سروس کاروبار تو شرتر معلوم ہے، یعنی گاڑیانی واسطہ سروس پچے گاڑی چیزی کچرا یا کار یا چے گئی کہتے ہم دا۔ سیٹھ ما سک مجبور تاں، چمیش تو کہ رات کا، چے کارمند نہ مل گیا۔ تو شاید من ترا زیادہ تکلیف نہ کنا، من رواں۔ شر، شر۔ ایشی ءَ بچار وتی لڈتگیں سرا گوں، ادا اگاں کار روزگار بوتیں، ما یکوئی روان و کایاں، ہمدا سروس چاراں، روان کایاں، چاراں، ادا جناں روپگے پتراں، کس نیست، ادا گاڑی ظاہر نبی سروس ءَ۔ ماشاءاللہ، کاربار بو ہمدا ہے وا۔ امید ہے کہ منا ہمدا کارے رسی۔ من تو رو۔ وعلیکم السلام۔ برابر ہے؟ سیٹھ، ما چا تربتا چہ آئیگا۔ اچھا۔ ایک کار نیست، منا کار گپتار کو۔ کار کنے تو؟ جی ہو سیٹھ۔ کار میں کو ہمیں کائے کہ کار ہے، دریا ہے۔ ما کار برسی ما کنا۔ پکا کنے کار؟ جی ہو۔ گڑا من یہ کائے کسی حد کا؟ جی سر۔ آ دومی روگا ہے، گڑا ہما کائے کم تر راہ دیں گڑا۔ نا ہودا کی تیاری تو روگا ہے۔ بس ٹھیک ہے، ایشا کجا ہے کنا؟ ایشا بس بزیر کو ہمودا۔ گورے گورا۔ آؤ بیا۔ برے۔ ہاں، ثناء اللہ، آتکے شما سلامتی؟ آؤ سیٹھ۔ ہاں، مائی، مائی چنڈ تا؟ آؤ سیٹھ۔ کمپنی راہ داتا؟ جی راہ داتا۔ اچھا، ماور پیک کو، ہاں؟ ماور پیک کتا۔ کار گڑا وش لگے ترا نا؟ آؤ سیٹھ، برابریں کارے۔ سر مر نہ درتا تی؟ این نا سیٹھ۔ آؤ؟ آؤ۔ ہاں، بس صحیح، صحیح ہے۔ بیا گڑا یہ زر رانی بزیر۔ جی سیٹھ۔ پتا ما کمپنی رو حساب کنا مائی گنی۔ پتا تی آ زر نہ بیگا بیا 5 بجے نا۔ بس ٹھیک ہے۔ ہمیں جاگہ بیا۔ ٹھیک ہے نا؟ شر وش برو گڑا۔ السلام علیکم۔ جان، منا سستا والا موبائل ہی بیتا۔ سستا والا موبائل ہی؟ جی ہو۔ اچھا، میں تیرا انفینکس استا، ریڈمی استا، ریئلمی استا، تو کون نے دیتی؟ نا ماما، نہ زاناں، بلے تو شوقیں موبائل ہی پہ استعمال واسطہ شوق بھی۔ اچھا، استعمال واسطہ۔ اچھا، ریٹ ءَ جگر بکشاں کن گو۔ اچھا، ریٹ ءَ برے جان۔ یہ استے انفینکس 4/64 تو کو 25,000 ہے۔ جی۔ اور یہ استے ریئلمی 4/64 تو کو 26,000 ہے۔ اور یہ استے ریڈمی تو کا 22,000 ہے۔ تو منا چونکا ایشی ءَ بھی ڈسکاؤنٹ ریٹ ءَ ملنے۔ بالکل جان، تمہیں ڈسکاؤنٹ ریٹ ملے۔ گڑا یہ 22,000 تو کو؟ جی، 22,000 ہے۔ بلے منی پیسہ 21,000 نہ دات کنے۔ بس صحیح ہے، مسئلہ نہیں۔ بیا۔ ما شمئے دکان ءَ باز نام اشکت، چمیشکا اتکیاں۔ شر ایں۔ شر ایں۔ سلامت بات ئے۔ چی حال ایں وسیم پل، ٹیٹے وشے؟ جگر ما احوال تی جتاں، تو برو وتی مالاں سر کن گور من کرا شر جان۔ ہلو جان۔ چی حال ٹیٹے وشے؟ چی؟ کدی؟ کجام کائک بوڈتا؟ اے ناودہ ما ساریا گو کہ تو سک بے پرواہی کنے۔ او بس ٹھیک ہے، ما آئے گئے ہما سیڈا۔ بس ٹھیک ہے، ما وہ کایا مانگو۔ نبیلہ، حالا بدے، تمی گوت تیار کو انا؟ گڑا تیار کن، گڑا دزگوارا وتی بزور گوں بیا۔ لوگ ءَ بیا ترا پیسہ دیاں۔ تو مرچی بیا نا، مرچی تو تئی گڑا پیسہ منی کرا چہ بر۔ ثناء اللہ پریشان ئے چیا؟ مرچی پدا کائیکے بڈت۔ کائیکے بڈتا مرچی؟ آؤ۔ کائیک واسطہ پریشان مبو، ترا اللہ ءَ داتا، تو باندے دگہ یکے زیرے۔ اے نہ، ما کائیک واسطہ پریشان نہ آں۔ کائیکے جانشو اور ناودا بڈتگاں گوں چمے واسطہ۔ اللہ، جانشو ناودا دوئیں بڈتگاں؟ آؤ۔ مرتگاں گڑا؟ آؤ، وفات کتگیں۔ دگہ داگ نیتکیں لاش۔ گڑا من رواں اشانی حالے گراں، غلام حسین کرا۔ تو ہما پیسے کتاں، منی واسطہ بیار گوں برانے گوں۔ آ، من کاراں، بلے منی گد بھی پیسہ جمع دیگی آں۔ ایشان تو کما لک کلدار زوراں گدانی جاگہ جمع دیا۔ اچھا، اور ایشاں بلے ایراں، من بینک ءَ چہ کشاں۔ کاراں گڑا 9 لکھ ترا دیاں نا۔ انا، ای بلے گڑا ایراں، ای بلے کارے چیزے دیاں تو لوگ واسطہ شتریں، من بینک ءَ چہ کشاں۔ شر گڑا۔ شر، سبارگا تئی تیار کناں۔ او تیار کن، من کایاں۔ دیر مکن گڑا۔ حال احمد غلام حسین۔ حال الحمدللہ خیر وش، تو حال احمد تازہ ای؟ خیر ایں وش ایں۔ حال احمد کائیکے، چون کائیک گڑا؟ ثناء اللہ کائیک وا بڈتا اور ناودا جانشو شوتا۔ اچھا، اچھا۔ کائیک سجو بڈتا؟ او، آ دنیگا بھی چارگا ایں نا، جانشو اور ناودا پٹگا ایں، دنیگا ظاہر نہ۔ خیر بی، خیر بی انشاءاللہ۔ غلام حسین۔ جی۔ پریشان مبی، پریشانی دیوک اللہ پاک ایں۔ یک جاگے پریشانی دا، دومی جاگہ شتر کمے واسطہ۔ ثناء اللہ، اے گپا بالکل تو راست گوشے۔ خوشی، غم، اے درو اللہ پاک نیمگا چہ کاینت۔ تو تی حالاں بدے، تو دیر کتا، ما کدکی نے فون کتا تو نوکی پیداکے۔ او غلام حسین پل، لوگا منا کار بیتا، چمے واسطہ من دیر کتا۔ اچھا۔ تو چونکا، 2 لکھ کلدار بینکا چہ کش، لکھ کلدار ناودے لوگا رسین، لکھ کلدار جانشوئے گا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے تکلیف یا بکش کو۔ چار دیں گڑا؟ بس آئیے گڑا، ما روا گڑا۔ برن ترا لوگا رسینا۔ بس تو برو، ما لوگ نزدیک ما رواں وت۔ پکا؟ او وردشی ہوں بھی نی لوگ نزدیک ہیں۔ ہاں برو۔ ہاں بس صحیح وشیں، سلامت۔ خیر بی۔ او خیر بی انشاءاللہ۔ سلامت بات ہے۔ ہلو ابا، ما اشی لوگ پشتا ما اتکگاں، اشی لوگ روگا منا بھی وش نہ لگی، من اشی لوگ تہا برواں، ما چیا کہ آ من کرا پیسرا اتکگا، اودا سروس اتکگا، من اشی منا کارا بدار، کار لیکن چال ہستا بلے من نداشت، منا اودا روگا تمبل نہ کنگا، تو اشی برو ما ایر رواں، مجبور آں۔ شر ابا تو اشی برو ایر ما رواں ثناء اللہ کرا رواں، شر ما روگا۔ واقعی آ ٹائم ءَ منا چار پیسہ است، ما گنوک تاں، مردم کس، مردم مان نیاورتاں، نوکی شی منی پیسہ چہ کمکے من ڈون آں، نوکی ما سر کپگاں آئی کرا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ثناء اللہ پل، تو ٹیٹ ئے، وش ئے، برابر ئے؟ خیر ئے، وش ئے تئی؟ دگہ حال دے؟ خیر ئے۔ حال دے واجہ؟ شکر الحمدللہ۔ تو پجا کارگا ئے؟ ہاں، ما۔ السلام علیکم۔ وعلیکم السلام، چی حال ئے؟ سیٹھ، ما کارا اتکیں، ما کارا بدار۔ کارا اتکے، کار بتو نی، کٹانی وقت کہ بند ایں۔ روچے ٹپے لگی، روچے نہ لگی، انو ہفتگی، ہفتے کپی، کٹانی بند ایں، میں سروساں، گاڑی ماڑی نیایا، سروساں، سروس ٹیم نو بند کتا۔ نزاناں سیٹھ، من کارا بدار، ما توڑے کار کناں، جاگہ روپاں، اچی کناں۔ تو بلکہ ہو سکتا ہے کار بل کنگا کنے، کٹانی بند ایں۔ تو کٹانی بند بی، ما انشاءاللہ تی گڑا حال احوال کناں، انو فی الحال کٹانی بند ایں۔ سیٹھ کار نہیں۔ انو اناں نا، کٹانی سر کاروبار ایں، سروس کاروبار تو شرتر معلوم ہے، یعنی گاڑیانی واسطہ سروس۔ پچے گاڑی چیزی کچرا یا کار یا چے گئی کہتے ہم دا۔ سیٹھ من سک مجبور تاں، چمیشا تئی کرا اتکاں، چہ کار من نہ ملگا۔ شاید من ترا زیادہ تکلیف نہ کناں، من رواں۔ شر، شر، شر۔ نی من ترا پجا آرگا آں۔ تو حالاں بدے، خیری من کرا اتکگے؟ ما خیری اتکگا ہو، من پاداں آورت نہ کو، بلے چو غلطی بی مردمانی دستا، ما اتکگاں تئی کرا کاریا۔ اچھا، اچھا، تو کاریا اتکگے۔ تو تئی کارا بگوش، اگہ منی دستا بی ما المی کناں۔ او کاروبار بند اَنت، ما اتکگاں، کستریں براتا وتیگا سانگ کنگا، ما تئی کرا بجاریا اتکگاں۔ اچھا، تو بجاریا اتکگے۔ تو الم دور بجاری چی لوٹے؟ چی تئی دستا در کئیت کہ منا منظور اِنت، تو ہرچی دیئے۔ تو الم دے حمید دکان پجا کارے گلگائیں۔ او۔ تو برو حمید دکان ہم پونے کنانے۔ او۔ دو دان 555 بزیر اور دو کارٹون روگن بزیر۔ صحیح۔ من نامہ بگر، من پونے بھی کنانی۔ شر گڑا ثناء اللہ جان، من ترا اجازت کناں، من رواں گڑا دکان ءَ ہمودا۔ آؤ برو، برو۔ اوڑے دنیا، دنیا مردم وڑ وڑا پرمائی۔ زی ما انچو غریب تاں، ہمے مرد کرا شتاں کارا، مرچی شے منی کرا اتکا۔ بلے منا دکا ایک استیں، انچو پیسہ استیں، بایدیں ما انچو غرور مکناں، اے غریبانی مددا بکناں۔ چیا کہ اللہ ایشانی دئیگا انچو جلدی دا، برگا دیر نہ کن۔ ہاں جنین۔ ہاں، ثناء اللہ، کجا روگے؟ حال کا کجا روگے؟ تئی واسطہ آپ آورتا مہمانانی۔ آ مہمان شو، مہمان تو کار کو، من روگا ڈنا کائے کہ انجنا بنائینگا دیاں۔ ہاں۔ اور کماشا بھی فون کتگا کہ زمین نے چارتا، لاتے لوگاں۔ اور ادا من نندن زانے لوگ کمو دیوڑیں لوگاں۔ شہرا مردم روتیں شتریں وشتریں آؤت۔ جاگے زیر بلے کئی لوگ ہمسایگا چا مال زیا۔ مال پتا چونی جاگے زرتا۔ آؤ۔ مال زیانی واسطہ۔ پتا بگو شریں جاگے بزور۔ بلڈنگ کرنے شتریں۔ شریں، شوقیں جاگے بکنیت۔ بلے دیر مکا۔ پدا کایاں گڑا۔ شریں۔ آؤ۔ آپ ہی نورے نہ۔ اے نہ مرواں۔ شریں۔ آ، بیا، بیا، بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حسین، چے حال ایں؟ الحمدللہ، تو وش ئے؟ طبیعت وش ئے؟ الحمدللہ، خیر وش ئے، تو حال ہمے دے۔ حال وش ایں۔ ما ہو، اتکگ اتاں تئی چارگا، منا حال آ کہ تئی و ثناء اللہ ءِ کائکی بڈتا، و جانشو ناودا دوئین شہید بیتگاں، مرتگاں۔ او نیاز بھائی، اے ایک سا گجر اشی دمبا کپتا، گڑا اے استیں گورمی ءَ جتگاں۔ او یار، کنٹانی کار و ہمیشیں۔ او گوش کار کاں، روچی یکی کائک بڈتا، روچی یکی کائک بڈتا۔ بری جانشو مرتا، بری ناودا و جانشو مرتگاں، بری دو گاڑی اسکیڈنٹ۔ گپ نیاز بھائی چو اے وڑیں، اے ہرچی بی اللہ پاک نیمگا چی بی۔ انسان ہچ وڑا کت نہ کن، انسان وتی جہدا کنگا بس۔ کنٹانی کار یک موتے، شپا پاد کائے، کائکی بڈتا، بری ناودا مرتا، بری جانشو ناودا مرتگاں۔ بلے آ گپا یل دے، حالا بدے یار، من ترا مرچی جستے کنگ لوٹاں۔ جستا وتی بکن نیاز پول، ہرچ جستے ہستی بکن، مشکل نہیں۔ بلے گپ چو ایں کہ اے ثناء اللہ ءِ بارہ من ترا چیزے جست کنگا، اے ثناء اللہ چہ پیم سیر بوت تو ٹائٹ بوت، اے وا غریبی چکا، ایشی پت انچیں غریبی، ایشی کڈو توکا کپتگ ات، اشان کڈو ناما نیستا۔ بلے اے نی ٹائٹیں برابریں، او اے تئی پارٹنریں، ما اشکتا۔ نیاز بھائی، گپ چو اے وڑیں، اے مردا محنت کتا، محنت سک باز شیا کتا۔ اے بکنے منی گورا اتکا کار واسطہ۔ من وتی کائکاں گوں راہ داتا اے۔ سمجھے نا، ماہیگا شتا گوں۔ سمجھے شی ہرچ کار کتا۔ مرچی بکے منی پارٹنر اے، منا چی بکے گیشتر سیرترے۔ ہمے محنت وجہ چی مرچی ادا رستا۔ او غلام حسین، ادا تو صحیح گوشت۔ محنت بلائیں چیزے۔ مردا محنت کتا کہ مردا مرچی 10 کائک مالکیں۔ او تو شریدارے گوں، من نزاناں چنچو تئی چنچو آئی ءِ گیں، بلے من اے اشکتا کہ آئی ءِ کائک بڈی، اے روچا کائک بڈی، دومی روچا کائک ایدے کشی۔ او دریائے کاں۔ او نی گپ اشی کہ محنت بلائیں چیزے، مردا محنت کتا۔ اللہ پاک سلامت بکن شمارا۔ سر گڑا غلام حسین، من ترا اجازت کناں۔ او نیاز پور، سبارگا بجن۔ سبارگا من اجلاں۔ اللہ پاک ترا گنج بداں۔ نشار تیار کرے سبارگا۔ سلامت باتے واجہ، اللہ پاک ترا گنج بداں۔ اللہ پاک ترا گنج بداں، رواں۔ السلام تو پدا چکرے بیا مئے لوگا۔ انشاءاللہ ملیں، ملیں۔ دنیا ساری دراج ایں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ واجہ۔ سلام کا پارٹیاں۔ وعلیکم السلام واجہ۔ زی تئی ہاں۔ برو۔ زی گول کرے ہاں۔ ادا چون ہے؟ شکر آشا۔ ادا ثناء اللہ کجے؟ لالا ثناء اللہ نی شو۔ ثناء اللہ کجا شو ادا؟ ثناء اللہ شو کہ پتا اشتے من فون کتا کہ زمین نے مزور گئے بے بیچارے۔ اچھا، ادا شتا بازار ہاں؟ تو ایری نشتگے ڈنا؟ او لالا، ما پہ ایری نشتگاں، سردی روچ تابا نشتگاں، گرم سرا، گرم سر وشتری۔ ما سجے روچ گدوچ گرم سرا۔ اچھا، ادا سرد ہے، ہاں؟ شر گڑا ما روانی۔ لالا بنن ترا آپ واری نا۔ آپ ما وارتا ما رواں۔ شر ثناء اللہ کے گڑتی پیغام من دیانی۔ شر، شر۔ ابا جان، وہ زمین ترا جاگہ دوست بیتا؟ من چہ جاگہ و شر ترا دوست با انا۔ منا دوست بیتا، مسئلہ یہ شوقیں بنگلہ، یہ دو طبقے بنگلہ ہیں پدا۔ جاگہ منی چو شوق ہے۔ آؤ۔ تو تی گونڈو بیار بلی چارت تے۔ آؤ، چارا ما ان سامان چیزاں درست ہیں، پری کارا۔ ایگریمنٹ بھی کا پیمنٹ جمع دے۔ پیمنٹ بھی اکاؤنٹ جنانے۔ شر من چو شر۔ قیمتی گران نہ کو تو کشے کبا۔ نہ من چو۔ ہاں۔ کروڑے ہو، 20 لکھ ترا شر کپتا جاگہ۔ چوشے؟ او منی چو۔ شر ابا ما رواں۔ اللہ پاک شمارا مرادا بکا منی چو، ما کدی گوشتا کہ شما چو شر بے تو محنت کنے۔ او ابا، اللہ اچھی بکا، اچھی کت کن۔ منی چو اللہ مالک ہے۔ امیر غریب، اچوڑا کت کن۔ شر گورا۔ منی چو بس غریب مزکارانی حیالا بکا ترا اللہ ودا۔ شر ابا۔ اللہ تی مدد با منی چو، اللہ تی مدد با۔ کیا حال ہے ظریف؟ تے وش برابر ہے۔ حالاں بدے، مسجد کار تیار ہے نا؟ مسجد ما وشے نقشہ مقشہ گشینتگاں۔ اچھا۔ کارا انشاءاللہ ما باندا چالو کنگا ہیں۔ اچھا، بیا من تیرا چندہ کے مشن دیا تو شمارا۔ او تو دے، تی وتی واسطہ قیامت روچا ایراں۔ آؤ۔ اے ثواب کارے۔ ثواب کارے۔ اچھا، مئے مسجد ہمشی کار بیگا آں۔ کسی اگہ 5، 10، 10، 10 ما ہمیں مسجد سرا خرچہ کنگا نے، او قیامت روچا ہن وتی واسطہ ایراں۔ او کروڑوں ثواب بلکیں رسی آہاں۔ اگر لکھ و 2 لکھ کا بارے نے چکا چکا ثواب رسی۔ شمئے نے ہرچی وتی گنجائش چچو دے، چچو نہ دے۔ مسیت جاگہ انچیں نے مردمے 5 کلدار بدا آخر تا داں کہ ایرنتے۔ او، او۔ مسیت جاگہ بایدیں تو ایشی بر منی پمپا پیش دار۔ او۔ 3 لکھ کلدار مدت تر دا من نامہ بگری ہمیشہ بدیے۔ بس شر گڑا وشے نا؟ شر نے جگہ۔ شر وش، وش۔ سلامت بات۔ جنین، او جنین۔ ہاں۔ بیا نزدیکا۔ ہاں، تو اتکے؟ آؤ۔ ہاں۔ ما زمین زرتا۔ بلے۔ تیار کن تو مردم بند لگنے رویں۔ زمین شوقیں جا، زمینی؟ آؤ، بنگلہ ء دو طبقے۔ فوٹو کتنا موبائل مانا؟ فوٹو موبائل مانا۔ فوٹو چاہتا۔ اچھا۔ یہ شوقیں بنگلہ ہے۔ شوقاں۔ شوقیں زمین نا۔ یہ 1 کروڑ 25 لکھ کا زرتگاں۔ 1 کروڑ 25 لکھ کا؟ آؤ۔ گران کتگی 1 کروڑ 25 لکھ کا پاک گپتگاں۔ روشان ما نرواں پارٹی انگو آنگو وشی کنا تو وتی ارد مردا چیزا بعد دزگواراں وشی بکن۔ اور انشاءاللہ گاڑی کہتے ہیں چیز می زمان کنے رویں۔ دگہ حال جنے ما آئے گئے تھے تو مسجدی بند گایا۔ ما 3 لکھ کلدار ہمے مسجد ء داگو۔ شر کتا، اے زر باندا کتم بر روا۔ آؤ۔ زر دست چلے۔ زر شریں جاگہ ء لگائیں۔ زر دست چلے، شر شریں جاگہ بدے، مسجدیا بدے، غریب بزگاریا بدے۔ پہ دگہ چیزے جنے، ہر چیز ء دئے بدے، مسجد ء تو دا، زندگی تاک تاک میرے ای مسجد پہ ثواب ایرنت کرا۔ او اے ثواب، ثواب کارا بکا۔ آؤ، ہر مسجد چوڑی کارے، اے چیز منا جست مکا۔ آؤ۔ ہر ثوابی کارے تر رسی، ثوابی کارا بغیر منی جستا چہ بکا۔ اے چیزا من ترا اجازت داتا۔ جی آؤ۔ منا چہ، منی پشتا گندگین مکا۔ باقی ترا چوشے ثوابی کارے چیزے رسی، بکن، ڈائریکٹ بکن۔ آؤ شتریں چیز ہما ایں، اصل دنیا ہما ایں، اے دنیا نہ ایں۔ اے مئے دروچی امتحان اے۔ اللہ داتا ہر کس پاس بی یا جنت ءَ رو، ہر کس فیل بی دوزہ۔ فائدہ ما دنیا سے بکنے۔ کشے ہمسایگا منی بزگا جنکوکا گد نیستا۔ ملنایا۔ ہاں۔ موتی دو جوڑا گد چسکو ہمائی ءَ دا۔ شر کو، شر کو، بدے، غریباں بدے ہر ٹیم با۔ 70، 70 ہزار من دوتکگ اتاں، دو جوڑا بندا۔ شر من روان نی ورا۔ سنگتاں وتی وشی کناں، تو وتی ارداں چیزاں بند۔ انشاءاللہ مغرب ٹیم گاڑی کہتے ہیں۔ شر، شر۔